جي سهڻي سنڌ جو سهڻو هيرو اوهان جي سامهون عباس گل اوڍاڻو تاڙي دوستو. هتي هتي ظهير اوئي هيڏي ڪرائي ويجهو. السلام عليڪم يا علي مدد گاجن شاهه جي مست جي نگري ۾ مولا علي عليه السلام جو نعرو ٿي وڃي. نعره حيدري هي اهڙي نگري آهي جتي سنڌ بلوچستان جا سڀ دوست ڀائر گڏ ٿيندا آهن ۽ اسان کي محبت مان الله ڏيندو آهي نالو الله جو آ شهرت الله جي آ سهڻو نالو الله جو آ اسان توهان جا ڪردار توهان جون ڪهاڻيون کڻي ڊرامن يا ٽي وي يا پي ٽي وي تي ڏيکاريندا آهيون اسان ڪجهه به نه آهيون جيڪڏهن توهان نه هجو ته اسان به نه آهيون. هڪڙو شعر آئون توهان کي ٻڌائيندس استاد بخاريء جو دادو جو نه پر پوري سنڌ پاڪستان جو شاعر آهي اهو شعر سمجهجو. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي محل ماڙيون اڏائڻ وڏي ڳالهه ناهي. وڏيرو سڏائڻ وڏي ڳالهه ناهي، محل ماڙيون اڏائڻ وڏي ڳالهه ناهي. ورهائي سگهو ٿا ته محبتون ورهايو، پتاشا ورهائڻ وڏي ڳالهه ناهي. هڪڙو اهڙو ڊرامو هيو پنهنجا پراوا، جنهن ۾ پنهنجا پراوا هيا ۽ پراوا پنهنجا هيا. جبل جو ڪردار هيو. ان ڊرامي کي جيڪڏهن توهان پسند ڪندا هيو تاڙي وڄايو ته هڪڙو توهان کي ڊائلاگ ٻڌايان. ڊراما ته ڪافي سارا آهن پر اهو ڊرامو هڪڙو يادگار ڊرامو رهيو آهي. ان جو هڪڙو ڊائلاگ توهان کي آهي. چه گشتگي ري اشارا نام بگشتگي مئي نام. جبل خان، شير خان، اسان جڏهن پيدا ٿيندا آهيون ته اسان جون مائرون اسان کي پٿرن تي پنڌ ڪرڻ سيکارينديون آهن. هي اسان جا سينا رڪ کان وڌيڪ مضبوط ۽ پهاڙن کان وڌيڪ پڪا هوندا آهن. تون هليو آهين اتان اسان جي خاندان کي مصيبتن مان ڪڍڻ جي لاء، پر اڄ هڪ عورت جي ڪري ڪنڌ لاڙيون بيٺو آن. لعنت آ تنهنجي زندگيء تي. شير خان! تون جيڪڏهن پنهنجي وطن واپس وڃڻ چاهين ٿو ته ڀل وڃ. هيڏو سارو مڙس ماڻهو پاء بصرن جي مٺ تي وڪامجي وين. توکان شايد وسري ويو آهي ته وليداد جي گهر ۾ منهنجا وار پوريل آهن. جيسيتائين مان پنهنجي نازان، پنهنجي خاندان، پنهنجي قبيلي کي پنهنجي وطن واپس وٺي ڪونه ورندس، اوسيتائين هن ڌرتي تان، هن ڳوٺ مان، مان واپس ڪونه ايندس، ڇو ته مان پهاڙن ڄائو پٽ جبل آهيان. دوستو هيء توهان جي محبت آهي پر ٽيليويزن تي اسان ڊائلاگ وغيره ڳالهائيندا آهيون پر توهان جي سامهون وري ٻيو هڪڙو اهڙو ڊرامو دلاور جو ڪردار مون ڪيو جيڪو دوستي، محبت، حياء، شرم وارو هو. ڊرامن ۾ هڪڙو سبق هوندو آهي ان جي هاشم سان اهڙي ڀائپي ڀائري هوندي آهي جو ان جي مٿئون سر به قربان ڪري ڇڏيندو آهي. تاڙي وڄايو ته هڪڙو ڊائلاگ ٻڌايو آهي دلاور جو. هاشم ڀاء اڄ ماڻهن جا ولر ڪٺي ڪري پورو راڄ ڀاڳ وٺي دلاور کي مارائڻ جي لاء نڪتو آهيان. هاشم ڀاء هي منهنجو پروردگار ماء، ڀيڻ، ڀاء، پيء، پٽ جو رشتو نصيبن ۽ دعائن ۾ ٺاهي موڪليندو آهي. پر يار دوستيء جو رشتو ٺاهڻو پوندو آهي. چوندا آهن ته دوستيء جو رشتو رت جي رشتن کان وڌيڪ افضل، مضبوط ۽ پڪو هوندو آهي. پر اڄ تو ۾ حياء شرم ڪونهي ڪو. هيترا سال ٿي ويا اٿو شاهزيب جا قاتل ناهيو ڳولي سگهيا. قاتل مون کي ٿو سمجهين؟ هاڻي جيڪڏهن سردار شاهه زمان خان ستن راڄن جو سردار آ ته مان 12 ٻيلن جو سردار آ. مان جيڪڏهن چاهيان ته هن ٻيلي کان تنهنجو لاش واپس نه وڃي. وڃ، وڃي سردار شاهه زمان خان کي چئو ستن راڄن جا سورهيه گڏ ڪري، پورن ضلعن جي پوليس گڏ ڪري، پر هن دلاور کي مارائي نه سگهندؤ. پر جڏهن وڙهي وڙهي ٿڪجي پئو، پيار ۾ هڪڙو سڏ ڪجو، سڀن کان اول هي دلاور نه مري ته پوء لعنت آ دلاور جي زندگيء تي. مان دلاور آهيان، دلاور، ڪچي جو دلاور. دوستو وري هڪڙو اهڙو ڊرامو هيو ملهار مستانو دردن جو درياء جنهن ۾ پوري سنڌ بلوچستان ايتري قدر جو هر ٻولي اسان سمجهندا آهيون پوء بلوچي هجي ٻروچڪي هجي ڪهڙي به پوء اهڙو ڊرامو هيو جنهن تي اردو ڊراما به ڪاپي ٿيا مستانو جيڏي مهل مري پيو ته پوري سنڌ ان ڊرامي جي لاء روئي پئي ڇو ته هڪڙو اهڙو ڪردار هو تاڙي وڄايو ته هڪڙو ڊائلاگ ٻڌايان توهان کي. عالم خان! اڄ تنهنجي در تي ملار نه پر مستانو آيو آهي. مري ويو اهو ملار جيڪو وحشي درندو ۽ جانور هيو. مستاني جي محبت ان کي موهي مات ڏني آهي. عالم خان! چوندا آهن ته محبت پهاڙن کي به پرزا پرزا ڪري ڇڏيندي آهي. هاڻ راڻي مستاني منهنجي زال آ، ننگ آ منهنجو ۽ اسان سنڌي ننگن ۽ دنگن جي مٿون سر ڏيندا به آهيون ۽ سر وٺندا به آهيون. عالم خان! مڃان ٿو ته تون پنهنجي جاء تي مڙس ماڻهو آن، پر مان ان قنڌار سلطان جو ڀاء آهيان. جنهن کي ڏسڻ سان ماڻهن جي سيني ۾ هانء سڪي ويندا آهن. وري چنڊ جي 14 تاريخ تي ٻيهر منهنجي مستانيء کي ڪنوار جيان سينگاري پنهنجي گهر ۾ ويهاري ڇڏ. مان ان کي ٽولن ۽ ڌمامن سان وٺڻ ايندس. جيڪڏهن تو ائين نه ڪيو ته پوء توکي خبر آهي. جهل ٻڪري. ڌنارن جا ڌڪ. دوستو هي توهان جي محبت آ تصويرن سان ڪجهه نه هوندو آ اسان توهان جي لاء آيا آهيون ماڻهو دلين ۾ هجي ته سڀ ڪجهه آ توهان اسان کان راضي ٿي وڃو اها اسان جي هڪڙي عبادت آ اسان توهان جي روحن کي راضي ڪرڻ جي لاء ڊراما ڪندا آهيون ۽ ڪڏهن ڪڏهن ڪافي ڊراما زهر زندگي وغيره.